السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. إذا نمشيو نكملو بقية التمارين. دونك عندنا l'expression f égale 6 sur 2 fois 10 sur 9 fois 2,5. أول حاجة شنو كنديرو؟ دونك on va simplifier par le grand facteur commun اللي هو 2. دونك عندنا هنايا 2 sur 5 وعندنا 6 sur 2. تنشطبو على هاد العوامل المشتركة. هنا نحيدو 2 ومن هنا نحيدو 2 من هنا. شنو كتبقى لنا؟ كتبقى لنا 6 fois 10 sur 9 fois 1,5. لاحظتوا هادي 2 حيدناها ولات 1 وهنا دونك ولات عندنا 1,5. كنعاودو نسامبليفيو بار لو غران فاكتور كومون اللي هو 5. نشدو هادو هاهي 5 و 10 هنايا كنبسطوهم 10 sur 5 هي 2 و 5 sur 5 هي 1. دونك ولات عندنا هنا 1 sur 1 اللي هي 1. دونك 6 fois 2 sur 9 اللي ولات عندنا هنا. كنعاودو لاحظتو عاوتاني هنايا عندنا قواسم مشتركة اللي هو 3. on va simplifier par le grand facteur commun اللي هو 3. 6 sur 3 égale 2 و 9 sur 3 égale 3. دونك ولات عندنا 2 fois 2 sur 3. دونك le résultat هو 2 fois 2 égale 4 و 1 fois 3 égale 3. كما كتشوفوا العملية بسيطة. كناخدو العوامل المشتركة كنحيدوهم كنشوفوهم عاوتاني كذلك نبقاو نبسطو في العملية حتى تنخرجو للريزولطا. في الأخير ملي كيبقاوش عندنا قواسم مشتركة صافي كنحسبو العملية ديالنا. دونك عطاتنا هنايا كما كتشوفوا 4 sur 3. ندوزو prochaine opération اللي هي G égale 3 plus 9 sur 2 fois 16 sur 3 moins 26. دونك هنا لا ريغل شنو كتقولنا؟ كتقولنا اننا بويسك عندنا لا ملتيبليكاسيون وعندنا لاديسيون عندنا لا سوستراكسيون كنبداو بلا ملتيبليكاسيون هي الاولى. الا لاحظتوا هنايا عندنا هنايا 9 fois 16. قبل on va simplifier par le grand facteur commun اللي هو 3. عندنا هاد 9 و 3 غادي نحيدوهم غنسامبليفيو هاد لي دو شيفر. دونك 9 sur 3 هي 3 sur 2 و 16 sur 3 هي 16. دونك ولات عندنا 3 plus 3 sur 2 fois 16 moins 26. دونك on a simplifié par le grand facteur commun اللي هو 3. اللي يسول اللي يقلب على هاد 3 على 2 منين جبناها راه هي ملي حيدنا ملي بسطنا هاد جوج العمليات. هنايا قسمنا على 3 وهنا قسمناهم على 3. 9 على 3 عطاتنا 3 على 2 و 16 على 3 عطاتنا 16 اللي هي هنايا هاي 16. دونك G égale 3 plus 3 plus 3 fois 8. دونك هنا on a simplifié encore avec le grand commun facteur commun اللي هو 2. هنايا عاوتاني بسطنا هاد جوج الاعداد اللي هو بالقاسم المشترك بيناتهم هو 2. دونك هنا قسمنا 2 على 2 تساوي 1 وهنا 16 على 2 تساوي 8. دونك ولات عندنا 3 8 moins 26. 3 plus 3 fois 8 moins 26. دونك هنا ملي سالينا كيبقى لنا هنا غير لا يعني عطنا لا ملتيبليكاسيون. هنا ملي درنا الملتيبليكاسيون غادي نهبطو لاديسيون. هنا 3 plus 3 fois 8 moins 26. الريزولطا هو 3 plus 24. هاي هنايا حنا حسبنا هادو 24 moins 6. دونك عطاتنا 27 moins 26 égale 1. le résultat final هي 1. دونك on a calculé la somme ou la différence ديال هاد les deux chiffres. نمشيو l'exercice numéro 3. Simplifier les deux facteurs, les deux fractions. عندنا 1 première fraction عندنا x égale 27 sur 15.
إذن أول حاجة on va simplifier par le grand facteur commun اللي هو 3. عندنا 27 و 15 هو الفاكتور كومان ديالهم هو 3. دونك 27 كنقسموه على 3 divisé par 3 و 15 حتى هي نقسموها على 3. le résultat final est 9 sur 7. Donc x égale 9 sur 7. Sur l'opération, notre opération عندنا y égale 2 fois 10 fois 14 sur 24 fois 24 21 fois 24. Donc الحاجة الأولى غنسامبليفيو par le grand facteur commun اللي هو 2. عندنا هنايا 2 وهنا 24. نحيدو هاد 2 هذا و 24 نقسمو على 2 تعطينا 12 كما تشوفوا هنا. ولات عندنا 12 10 fois 14 sur 21 fois 12. غنعاودو نبسطو عاوتاني هاد العملية par le facteur commun اللي هو 7. 14 و 21 الفاكتور كومان ديالهم هو 7. دونك غتولي عندنا 10 fois 2 sur 3 fois 12. غنشوفو عاوتاني فاكتور كومان نلقاو عندنا فاكتور كومان 2. هنايا 2 وهنا 12. دونك ولات عندنا 10 fois 1 اللي هي 10 هنايا في البسط ولات عندنا 3 fois 6. دونك غنعاودو غادي نلقاو اننا خصنا نسامبليفيو باغ لو فاكتور كومان اللي هو 2. دونك هنايا 10 مع 6 دونك غتولي عندنا 5 وهنايا بلاص 6 غتولي عندنا 3. نقسمناهم على 3 تولي عندنا 3 على 2 غتعطينا 3. دونك ولات عندنا 5 sur 3 fois 3 اللي هي 5 sur 9. كنظن ان الامور حتى لدابا مفهومه، يعني مكاينش شي حاجه. ديما كنشوفوا عندنا لي فاكتور كومان اولا القواسم المشتركه، العوامل المشتركه كنحيدوها بعدا هي الاولى، كنبسطوا العمليه ديالنا، من بعد عاد كنمشيو للحساب العمليه الاخيره اللي هي سواء الجمع اولا الضرب اولا الزائد. اذا كما كتشوفوا الريزولطا الاخرى هي 5 sur 9. Exercice 4. Recopier le tableau et compléter par l'un des symboles plus que ou là moins que. Donc 2 sur 7. 2 sur 7 et 1. هنا باش نقارنوا هاد pour comparer deux nombres sous écriture fractionnaire de même dénominateur, on compare les numérateurs. Le plus grand est celui qui a le grand numérateur. Donc قالنا باش نقارنوا جوج ديال الاعداد كسريه كان عندهم نفس المقام، كنقارنوا البسط ديالهم. العدد الاكبر هو العدد اللي عنده اكبر بسط. اما اذا كان عندنا pour comparer deux nombres en écriture fractionnaire de dénominateurs différents, on commence par les écrire avec un dénominateur commun, puis on applique la règle précédente. Donc ملي تيكون عندنا هاد المقارنه ديال جوج الاعداد الكسريه اللي هما العدد اللي هما المقام ديالهم مختلف، كنبداو باول حاجه اللي هي اننا تنوحدوا المقام، عاد كنطبقوا القاعده اللي هي كتقول لنا نحسبوا ديك الساعات نقارنوا البسط اولا النوميناتور اولا لو نيميراتور. دونك هنا 2 sur 7 لا 1. دونك ملي يكون عندنا عدد صحيح ما تيكونش ماشي عدد كسري، ديما المقام ديالو تيكون واحد. اذا باش نقارنوا بين هادو خاصنا نوحدوا هذا المقام يكون مع هذا. دونك المقام الموحد هو 7، نضربوه خصنا هنا نديرو 7 ونضربوا هذا كذلك ب 7 تولي 2 على 7 2 sur 7 وهنايا غتولي عندنا 7 sur 7. دونك ولا عندنا ان دينوميناتور اللي هما كومان، دونك كنقارنوا le numérateur اللي هو 7 sur 2. donc automatiquement 7 plus grand que 2. la même chose هنا عندنا 3 7 sur 3 وعندنا 1 كذلك نديروا لها نفس الشيء. donc le facteur commun هو 3، نديروا un dénominateur نديروهم في le même dénominateur 3 7 sur 3 et là où
3 sur 3. Donc, المقارنة تجي عندنا 7 plus est plus grand que 3. Donc, le nombre suivant, on voit 2 sur 8, là, sur 5 sur 8. On a le même dénominateur, donc c'est simple. Donc, 5 est plus grand que 2. 3 sur 5 ou 13 sur 2. هنا كذلك خصنا نديرو ان dénominateur commun اللي هو 10. دونك هنا باش نضربو هادي باش نردوها 10 هادي نضربوها فوا 2 وهنا كذلك فوا 2 هادي تكون فوا 5 وهنا فوا 5 باش تعطينا 10. دونك في لو توتال عطاتنا 65. 6 sur 10 là 65 sur 10 et automatiquement 65 plus grand que 6. كذلك عندنا 4 sur 7 5 وعندنا 4 sur 13. فاكتور كومان لا قلبتو مزيان غتلقاو الدينوميناتور هو 65. دونك باش نردو هادي 65 قمنا بالعمليه ديالنا عطاتنا 52 sur 65 là 20 sur 65. دونك فوا هنا ضربنا فوا 5 وهنا كذلك ضربناها فوا 7. إذن automatiquement عطاتنا 4 est plus grande 4 sur 5 est plus grande que 4 sur 13. L'opération suivante عندنا 2 sur 3 و 12 sur 8. دونك هنا نقلبوا لو فاكتور كومان هو 24. دونك 8 وهنا فوا 3 هنا فوا 8. دونك ولات عندنا 16 sur 24 là 36 sur 24. إذن automatiquement 36 est plus grande que 16. نعاودو نذكرو بالقاعدة. Pour comparer deux nombres en écriture fractionnaire de même dénominateur, on compare leur numérateur. Le plus grand est celui qui a le plus grand numérateur. هنا باش نقارنو جوج الأعداد الكسرية عندهم نفس المقام كنقارنو البسط ديالهم. أكبر عدد هو اللي عنده أكبر بسط. Pour comparer deux nombres en écriture fractionnaire de dénominateurs différents, on commence par les écrire avec un dénominateur commun, puis on applique la règle précédente. إذن باش نقارنو جوج الأعداد الكسرية عندهم مقامات مختلفة كنبداو بعدا نوحدو المقام وعاد نطبقو القاعدة الأولى اللي هي كتقولنا أننا نقارنو بين البسط اللي عنده أكبر بسط هو العدد الأكبر. L'exercice numéro 5, complété par le nombre qui convient. إذن هنا طلبوا منا أننا نكملو بالعدد اللي ناقص واللي هو العدد المناسب. دونك عندنا لا بروميير اوبيراسيون لي شيفر الأولين هما A. عندنا 4 sur égale 12 sur 6. دونك هنا باش عطاتنا 12 ضربناه فوا 3. دونك هنا حتى هنا شنو العدد اللي غنضربوه فوا 3 باش يعطينا 6 اللي هو دونك هو 2. هنا 15 sur 6 égale 5. شنو العدد شنو العمليه اللي قمنا بها باش تعطينا 5. دونك هنا 15 قسمناه على 3 عطاتنا 5. دونك حتى 6 نقسمو على 3 عطاتنا 2. لوبيراسيون الثانيه B 2 sur 7 égale 21. دونك 7 ضربناه في 3 باش فوا 3 باش عطاتنا 21. دونك حتى 2 نضربوها في 3 تعطينا 6. دونك فاش ضربناها باش عطاتنا 14. اذا كما كتشوفوا هنايا درنا لا فراكسيون ديال 2 فوا هنا 2 فوا 7 عطاتنا 14. 2 فوا 7 عطاتنا 14 و 7 فوا 7 حتى هي تعطينا 49. دونك هاد العمليه هادي هي نفس القيمه ديال هاد العمليه هي كذلك نفس القيمه ديال هاد العمليه. Exercice numéro 6. عندنا x y. عندنا x y égale 5 sur 3. Donc قالوا لنا calculer la valeur de i في هاد العمليه 2 sur 5 fois x fois 3 sur 2 fois y.
Donc أول حاجة il faut trouver la valeur ديال x و y. باش نحسبوا هاد العملية خصنا نعرفوا القيمة ديال x و y. Donc عندنا x égale 5, x fois y égale 5 sur 3. Donc x égale 5 sur 3y, y égale 5 sur 3x. إذا هنا غادي نقوموا بالعملية ديالنا. y égale 2 sur 5 fois 5 sur 3y fois 3 sur 2 fois 5 sur 3y. لاحظتوا هنايا عوضنا x بالقيمة ديالها وعوضنا y بالقيمة ديالها. هنا غنسامبليفيو باغ لو غرون فاكتور كومان اللي هو 2. عندنا هنا 2 وعندنا هنا 2 دونك غنحيدوها تولي عندنا 1 sur 5 fois 5 sur 3y fois 3. هنا اللي حيدنا 2 عطاتنا 3 fois 5 sur 3x. كذلك هنا غنسامبليفيو باغ لو غرون فاكتور كومان اللي هو 5. عندنا هنا لاحظتوا هنا عندنا 5 sur x وعندنا هنايا 3 1 sur 3 دونك ولات عندنا 1 sur 3y على 3y على 3 fois 5 sur 3x. On va simplifier avec le facteur commun 3. تولي عندنا 1 sur y هيا نحيدو هنايا 3 وهنا 3 تولي 1 sur y fois 5 sur 3x. Donc هنايا حيدنا هادو ولات عندنا 1 sur 3y. Donc ولات عندنا 1 sur y fois 5 sur 3x. Donc on va نديرو la multiplication تعطينا le résultat final هو 5 sur 3 fois 3xy. هذا le résultat final. Donc on a gagné, sachant que a plus b égale 10, calculer la valeur de l'expression suivante. G égale 3a moins 5 plus 3b. إذا هنا خصنا نلقاو la valeur ديال a et la valeur ديال b. Donc a plus b égale 10, a égale 10 moins b, b égale 10 moins a. إذا هنا احنا لقينا la valeur ديال a. هنا دونك باش نعوضو هاد a بلا valeur ديالها حنا حسبناهم ولقيناهم. دونك لقينا a تساوي 10 moins b, b égale 10 moins a. Donc g égale 3a moins 5 plus 3b, g égale 3 fois 10 moins b اللي هي هادي moins 5 plus 3 fois 10 moins a اللي هي هادي la valeur ديال b. Donc g égale نخدمو la multiplication ديالنا g égale 30 moins b moins 5 plus 30 moins a. Donc هنا غادي نديرو l'addition 30 plus 30 plus 30 égale 60 moins b moins 5 moins a. Donc نزيدو عاوتاني هنا نديرو la soustraction. Donc le résultat final il y a g égale 55 moins b moins a. Donc الحل هو اننا فقط كنقلبوا على القيمه ديال ديك ال المجهول a والمجهول b. Exercice numéro 7. Relie par une flèche ce qui est convenable. هنايا العمليه بسيطه غادي نليو بلا فلاش العدد اللي كتناسبها. دونك عندنا 2x 2 fois x plus 8 العدد اللي كيناسبها هو الا نشرنا هاد العمليه غنلقاو 2 fois x plus 2 fois 8 اللي هي 16. 4 plus 4x plus 8 هي 4 fois x égale 4x 4 fois 2 هي 8. Donc عندنا 6 fois x moins 3. Donc إلا نشرناها غنلقاو 6x fois 18 6x moins 18. La dernière opération 5x plus 3x moins x هي 7x. Donc 5 plus 3 هي 8 8x ناقص x égale 7x. Exercice numéro 8.
exercice numéro 8. On pose E égale 3x plus 2y plus 4. Calcule E pour x égale 10 y égale 5. Donc هنا غادي نمشيو نغومبلاسيو x par les nombres qui conviennent. هنا 3x plus 2y plus 4. 3 fois 10 عندنا هنايا هاي x égale 10 دونك نعوضو x هادي x plus 2 fois 5 اللي هي y plus 4. Donc 30 plus 10 plus 4 égale 44. Exercice numéro 9. 3 plus 7 égale 4. Donc هنايا عندنا دو نومبر عندهم مختلفين الإشارة. النتيجة كتكون تابعة للعدد اللي هو عنده الإشارة الكبيرة. دونك 3 plus 4 هي moins 4. Moins 4 plus 8 هي 4. Moins 5 plus 9 هي 4. Moins 6 moins 6 دونك هي 4 كذلك. وكذا كنساليو هاد لو دوفوار ديال الماط. كنتمناو انه تكونوا تميتريزيو فقط هذوك لي ريغل راهم ساهلين، وباش تكملوا مزيان في الماط نحاولوا نركزوا على لي ريغل. حاولوا تركزوا على لي ريغل وكثره ديال التمارين. والسلام عليكم ورحمه الله.